اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں سارے ناظرین اساں تکنے آلے ٹھیک ٹھاک ہوسن، خیر و خیریت نال ہوسن۔ اساں تساں اپنے چینل ویلکم آخنے آں، جیہڑے نویں ناظرین آئے تکنے آلے۔ تے اج اس ویلے اساں موجود آں ناظرین بوا کلاں منگلا ڈیم وچ، جیہڑا گراں اڈی گیا 2013 وچ، اتھے موجود آں۔ اے جناب ڈھانگری بہادر فیض پور شریف، ڈھانگری بالا سوری، سابقہ ناں سی فیض پور شریف نا سب تو بڑا گراں سی، جیہڑا سن 2013 وچ منگلا ڈیم وچ اجڑنے تو بعد اجڑی گیا گراں۔ تے اج اتھے آئے آں جناب، اساں آخیا ساڑی آڈینس یو کے چوں بھیناں بھراواں کمنٹ کیتے نے کہ تساں منگلا ڈیم نی ویڈیو بنایا کرو، لہذا اج اساں تساں چیک کراساں جناب، منگلا ڈیم نا ویو کراساں۔ تے اج ساڑا ولاگ تکیا، ساڑے نال موجود ہیں ناصر مدنی صاحب، کیونکہ انہاں نا تعلق بوا کلاں نال ہے۔ تے اے اج انہاں نا انٹرویو کرساں تے تساں بوا کلاں نا ویو کراسن۔ اے بوا کلاں نی تساں ہسٹری باسن کہ اس گراں وچ کیا واقعات ہوئے 2013 چ، اجڑنے تو بعد انہاں کتھے مکان بنائے، کیا سسٹم ہویا، بوا کلاں نے بارے چ انہاں کول کوئی معلومات گھنساں۔ تے امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آسی۔ تے مولوی ناصر صاحب ساڑے نال موجود ہیں ناظرین، تے ہن انہاں نا تھوڑا جہا انٹرویو کرنے آں۔ السلام علیکم مولوی ناصر صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سفیان جٹ ٹی وی چینل، ہم آپ کو یہاں بوا چوک کی آمد پر خوش آمدید کہتے ہیں۔ سب سے پہلے بسم اللہ الرحمن الرحیم، نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم کی ذات پر کروڑ ہا مرتبہ درود پاک۔ دوستو، میں اس وقت بوا چوک نے اندر کھلتے ہاں، تے بوا او یادگار شہر ہے جتھے الحمدللہ، بوا او یادگار شہر ہے جتھے آئے ہیں بڑے بڑے انٹیلیجنٹ، الحمدللہ۔ اے بوا تاریخ وچ ایک بہت اچھا شہر سی، بہت اچھا گراں سی، الحمدللہ۔ بوئے وچ کیپٹن سرفراز جیسی شخصیات سن، اس تو علاوہ چوہدری ارشد بلو جیسی شخصیات ہن، جنہاں اس ملک واسطے کافی قربانیاں دتیاں ہن، الحمدللہ۔ تے حکومت پاکستان نے منگلا ڈیم چاڑھیا، تے اساں اتھوں، اے 2013 وچ ڈیم چڑھیا، اساں اتھوں نئے فیض پور شریف، نئے بوئے نی طرف منتقل تے جی مولوی ناصر صاحب، تساں جلے 2013 وچ ڈیم چڑھیا، اتھے نا میں ڈیم وچ کلپ وی تکی سکنے ہو ویڈیو وچ تساں ناظرین۔ 2013 وچ جلے ڈیم چڑھیا وے، الے اتھوں اجڑی تے تساں اپر گئے ہو۔ جلے 2013 وچ ڈیم چڑھیا، اس وقت اساں اتھوں کچھ لوگ جیڑی ہے اپنی مدد آپ گئے، کچھ یعنی گراں نے ایک دوے دی بھیناں بھراواں مدد کیتی ہے، تے اساں نئے بوا رئیس آباد منتقل ہوئے ہاں۔ تے اللہ تعالیٰ نے ذات کرم فرمایا، زیادہ تر لوگ اتھے ہی ایڈجسٹ ہوئے ہیں، دور کون گئے، کچھ چند بندے جڑے سٹی نے مقام چ گئے یا کچھ چند میرپور گئے، تے باقی سارے اللہ نے فضل نال اتھے ہی الحمدللہ۔ تے دیہاڑی ملاقات شات بھی ہونی ہے، سارے بھین بھرا کٹھے ہی ہیں سارے نال۔ اے جڑا سامنے بوڑی نے بڑا گراں سی، اس تو اگے جناب ڈھانگری بہادر سی، اس سائیڈ ڈمال سی۔ تے الحمدللہ ساڑا بڑا خوبصورت علاقہ سی، بڑا ہی خوبصورت ہے۔ تکو اج لوگ کہنے نے بھئی تساں کی معاوضے لبھے نے، اساں نے بہت جداتاں نی قبراں پر پانی وی تے پھریا نے، قربانیاں وی تے اساں دتیاں نے۔ تے چلو اللہ تعالیٰ نی ذات فضل کرے تے انشاءاللہ بندہ زندہ رہے تے پھر وی کسے نہ کسے موڑ پر ملاقات ہوئی۔ جی، اے تساں انہاں نیاں گلاں بجھیاں ہوسن، ویڈیو کلپ وچ تکیا ہوسی ناظرین، منگلا ڈیم نا تساں نظارہ وی کرایا ہوئے، ویڈیو وی دسی ہے۔ تے اجڑنے تو پہلے کی جے حالات سن گراں نے؟ اجڑنے تو پہلے ساڑے گراں نے حالات بڑے اچھے سن، الحمدللہ۔ ایک دوے نال پیار محبت نال رہنے ساں، اساں سارے بھین بھائی ساں، قوماں ذاتاں واتاں کوئی نہیں سن۔ تے اساں بڑے محبت نال رہنے ساں۔ سب تو بڑا گراں سی اے بوا کلاں ماڑے حساب نال، جیڑا ڈھانگری بہادر نا سی۔ تے اے اجڑیا جلے گراں، الے لوکاں کیا مشکلات پیش آئیاں؟ لوکاں کی اس وقت بہت مشکلات آئیاں۔ اک دم پانی آئی گیا تے کچھ جان ادھا گراں جڑا نا پانی نی زد وچ آئی گیا، پھر مچھویں کشتیاں نے ذریعے ایک سامان چائی تے ادھر ادھر آندا تے پھر ایک دوے نی مدد کری تے اتھوں اساں باہر نکلے ہاں۔ تے اللہ تعالیٰ فضل فرمایا، اپنے اپنے مقاماں پر پہنچی گیا الحمدللہ۔ تے مولوی صاحب، می اے دسو کہ جلے تساں اتھوں پٹن ہوئے ہو، اس تو بعد اپر جانے کہ تساں کوئی مشکلات پیش آئی ہوئے ہے یا تساں نی فیلنگ کی ہے جی؟ اپر جانے اسی بڑی مشکلات آئی ہے۔ پہلے کچھ لوگ جڑے جنہاں پہلے مکان بنائے ہوئے سن، جنہاں نے جگہ ہے سن، تے اساں کول جگہ بھی کون سن۔ اساں ایک جگہ مکان وچ ٹھہرے ہیں، وہ بدلی کیتا، دوئی جگہ، تری جگہ، چوتھی جگہ۔ تے خیر الحمدللہ اللہ تعالیٰ فضل فرمایا تے اساں کی جگہ لبھی، اساں مکان بنائے۔ تے ہن اللہ پاک نا لکھ لکھ شکر ہے، اساں اپنے مکاناں چ سارے لوگ رہنے ہیں، اللہ پاک نا لکھ لکھ شکر ہے۔ تے جیڑا اے بوا کلاں سی، اس نے کیڑی آبادی زیادہ آباد سی؟ اس بوئے وچ زیادہ تر بینس برادری نال تعلق رکھنے آلے بندے زیادہ سن تے نال جیڑی ہے نا جوگی برادری نال تعلق رکھنے آلے۔ جی، تے کوئی پیغام دینا چاہو یو کے نے بھیناں بھراواں جیڑے منگلا ڈیم تو اجڑے سننے ہوئے ہیں؟ یو کے دے لوگاں کی یہ پیغام ہے کہ جتھے بھی رہو، اللہ اور اس نے رسول پاک نا دامن نہ چھوڑو تے اور ہمیشہ اللہ نے مخلوق نے خدمت گار ہو۔ انشاءاللہ اللہ تعالیٰ پھر تساں پر دواں جہاناں پر فضل فرمائے۔ منگلا ڈیم بننے تو پہلے بوا کلاں کوئی ثقافتی میلے وغیرہ یا ثقافت نے لحاظ نال مشہور بندے نا نام؟ بوہا جیہڑا میلہ ہونا سی، سب نے پہلے میلہ چوہدری الف صاحب کرانے ہونے سن، فیر اس تو بعد مسعود میکی ہور ہونے سن، تے فیر بس ہن ڈیم اجڑی گیا، ہن میلہ وی ختم ہوئی گیا، بندے وی چلے گئے۔ تے بوہے نے ڈیم نے متعلق اساں ہک دو شعر وی باساں۔ بوہے دے دلکش نظارے سانوں نہیں بھلدے، او سجن پیارے نہیں بھلدے۔ پل وچ وسدا گراں جنہاں اجاڑ دتا، انہاں بے قدراں مار دتا، منگلا ڈیم دا پانی چاڑھ دتا۔ ناظرین کی اے باؤ کہ جیہڑے بہت ثقافتی لحاظ نال مشہور بندے سن، او چند تے دنیا پو وفات پائی گئے، اللہ انہاں جنت نصیب کرے، اعلیٰ مقام عطا کرے۔ تے کیہڑے مشہور بندے سن جنہاں ثقافت نال تعلق سی؟ جنہاں وچ اللہ دتہ صاحب سن، جیہڑے اس وقت یو کے نی سرزمین چ مقیم، تے انہاں نے ہک رشتہ دار سن جنہاں نا نام مسعود میکی سی، او تے باقی بابا الف دین صاحب سن، انہاں نے صاحبزادے جیہڑے کچھ ٹری گئے، تے چاچا برادر صاحب جیہڑی ہے نا جی، اللہ تعالیٰ انہیں صحت دے، تے او وی اس گھرانے نال تعلق رکھنے۔ اے زیادہ مشہور سن ثقافتی، بشارت صاحب، اے زیادہ تر مشہور سن اس معاملے وچ۔ جی، تے کوئی آخری پیغام دینا چاہو ساری آڈینس کی، فیر میں تساں ایک کلپ دساں، ویڈیو، ناظرین بنتے رہے۔ ساڑا ایہہ پیغام ہے، جتھے وی رہو، امن سکون نال رہو، الحمدللہ، اور اللہ نی مخلوق نے خدمت گار وی ہو، اللہ اور اس نے رسول نے رضا نے مطابق زندگی گزارو۔ یہ سوال ہے تساں نال کہ یہ ٹینکی جیہڑی بنتی ہے، کس واسطے سی؟ پہلے زمانے پانیاں واسطے ہوئی ہے ماڑے خیال۔ اے جناب، واٹر سپلائی واسطے بنتی سی ٹینکی۔ اس ٹینکی وچ پانی ہونا سی تے اتھوں اگے لوکاں کی سپلائی پانی کیتا جانا سی۔ اس نے نال پنج گراں سیراب ہونے سن جناب، مستریاں نا موڑا، بوہے نا گراں، کوٹھے آلیاں نا گراں، ملاں نا موڑا تے مقدم بہادر آلیاں نا گراں۔ تے جیہڑا اس نا کھوہ سی مین، او کتھے سی؟ کھوہ ہے، دربار ہے پیر عبداللہ شاہ غازی ہوراں نی، اس نے نال ہی کھوہ ٹچ ہے۔ تے اے سرکاری طور سی کھوہ یا ویسے سی؟ اے کھوہ جیہڑا نے پرائیویٹ سی۔ عوام اپنی مدد آپ کیتا یعنی کہ؟ عوام اپنی مدد آپ کیتا، اور اس کھوہ نا کمال سی، جس وقت پہلے پانیاں نا سسٹم کونی سی، تے اے کھوہ بہت پرانا ہویا، بہت پرانا۔ تے اس وقت بھی لوک، مچھیاڑی نے لوک، تنگدیرے لوک، اور اگے پچھے نے لوک اس کھوہ تو پانی بھری تے کھڑنے ہونے سن ڈھول نے ذریعے۔ می اے گل دسو کہ جیہڑا اے کھوہ سی، ہن تسیں اس نی تے خیر ضرورت نہیں رہی، اپر گئے ہو تے اپر کوئی کھوہ وغیرہ ہے، پانیاں نا انتظام؟ اپر حاجی حسین، جتھے اساں بوہا نواں بنتا نے، اتھے حاجی حسین صاحب نے جیہڑے بینس برادری نال تعلق رکھنے، او وی بوہے نے، فوت ہوئی گئے، اللہ تعالیٰ نے جنت نصیب کرن۔ انہاں کھوہ وی کھنوایا اتھے، تے جنازہ، قبرستان واسطے وی جگہ دتیاں نے، سڑکاں واسطے وی جگہ دتیاں نے، مسجد وی بنوائی ہے۔ ناظرین، امید کرنے اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ساڑے نال سن مولوی ناصر، تساں تکی ہے ویڈیو، انہاں نے انٹرویو وی تکیا۔ تے اساں اجازت چاہنے آں سفیان جٹ ٹی وی تو، سفیان مہربان۔ تے ساڑے نال موجود سن مولوی ناصر صاحب۔ تے اے آنے جناب، اساں اپنی آڈینس کی جے یوٹیوب میں تکنے آلے، سننے آلے، ساڑی ماڑی آڈینس کی کوئی دو ترے شعر سنانا چاہنے، او سنو، تے اس تو بعد میں اجازت گھنساں تساں کولوں۔ اجڑ گیا وہ باغ جس کے تھے مالی، تو جب سکندر دنیا سے گیا تو دونوں ہاتھ تھے خالی۔